حيدرآباد ۾ واپڊا هائيڊرو اليڪٽرڪ يونين حيسڪو ۾ خانگي سي اي او مقرر ڪرڻ خلاف حيسڪو جي هيڊ آفيس سامهون ڌرڻو هنيو آهي. حيسڪو ۾ خانگي سي اي او مقرر ڪرڻ خلاف واپڊا هائيڊرو اليڪٽرڪ يونين طرفان چيئرمين لطيف نظاماڻي، غلام نبي کوسو ۽ ٻين جي اڳواڻي ۾ حيسڪو جي هيڊ آفيس سامهون ڌرڻو هنيو ويو. اڳواڻن خطاب ڪندي چيو ته پهرين به غير قانوني طور تي چيف فنانس آفيسر مقرر ڪيو ويو، هاڻ وري سي اي او به خانگي ماڻهو کي مقرر ڪيو پيو وڃي جيڪو غير قانوني عمل آهي. هن چيو ته اداري ۾ خانگي ماڻهو مقرر ڪري سالن کان ڪم ڪندڙ ورڪرن جي ترقي جو رستو بند ڪيو پيو وڃي، جيڪو عمل ڪنهن به صورت ۾ برداشت نه ڪيو ويندو. اڳواڻن چيو ته حيسڪو ۾ خانگي سي او مقرر ڪرڻ وارو فيصلو فوري طور واپس ورتو وڃي، ٻي صورت ۾ سخت احتجاج ڪيو ويندو. ڪري لڳو ويو آهي ته حڪومت اهو فيصلو ڪيو آهي ته اداري کي پرائيويٽائيز ڪيو وڃي ۽ پرائيويٽ سي او آندا وڃن جيڪي جنهن کي مارڪيٽ سيلري ڏني وڃي 15,000 ڊالر پر منٿ. اسان جي جدوجهد آهي ته اهو نه ٿئي، اداري ۾ ترقي ٿئي، 42,000 پوسٽون خالي پيون آهن، اهي ڀريون وڃن ۽ مزدورن کي پنهنجا حق ملن ۽ ادارو ترقي ڪري عوام کي سهولت ملي. اڄوڪو جيڪو اسان جو احتجاج آهي اهو پرائيويٽ سي او جي خلاف اسان احتجاج رڪارڊ ڪرڻ لاء سڀ آفيسر ۽ يونين جا دوست گڏ ٿيا آهيون. ان سلسلي ۾ اسان پنهنجو سمورو قانوني آئيني حق استعمال ڪنداسين. ۽ ان سلسلي ۾ اسان پنهنجو ڀرپور احتجاج رڪارڊ ڪرايو آهي ڇاڪاڻ جو پرائيويٽ سي او جيڪڏهن اچي ويو ته اسان جيڪي آفيسر جيڪي 30 30 35 35 سالن کان وٺي هن ڊپارٽمينٽ ۾ سروس ڪيا هوندا انهن جو حق ماريو ويندو ۽ ڪو به آفيسر اڳتي پروموٽ نه ٿي سگهندو جيڪو اسان جو قانوني ۽ آئيني حق آهي. اسان جو چوڻ اهو آهي ته ڪي پرائيويٽ سي او نه کپي نه کپي نه کپي. اسان جون 10 ڪمپنين کي پرائيويٽ ڪيون ان کان پوء اسان احتجاج پنڊي ۾ ڪيو اسلام آباد ڪيو ڌرڻو ان کان پوء وري ڪينسل ڪري ڇڏيو ان کان پوء هاڻي بلنگ سيڪشن ميٽنگ سيڪشن پرائيويٽ ڪرڻ جو اها ڪا سازش آهي انهن جي گورنمينٽ اها اسان نه ڪرڻ ڏينداسين پرائيويٽ سي او جنهن ڏينهن ويٺو پوري ملڪ ۾ هڙتال هوندي ۽ تالا بندي هوندي اتي سي او کي اسان ڪمري ۾ نه ويهڻ ڏينداسين. پهلي تو نجڪاري ڪي ليي اس اداري ڪو the رهي ٿي ليڪن نجڪاري ڪي ليي جب اسلام آباد ڊي چوڪ پي احتجاج هوا 50,000 ڪارڪنون ڪا تو وو پيڇي هٽ گئي ليڪن اب وو سي او ڪو پرائيويٽ ڪر رهي سي ايف او اس سي پهلي پرائيويٽ ڪر ديا ميٽرنگ ڪو پرائيويٽ ڪر رهي اي سيز پرائيويٽ ڪر رهي يقينن يي ايڪ سازش ڪا حصه هي اور اس سي اداري ڪو بيچا جا رها هي اور يقينن آج انجينئر افسران ايسوسيئيشن اور واپڊا هائيڊرو اليڪٽرڪ ورڪرز يونين مل ڪر احتجاج ڪر رهي هين ڪي هم يي اقدامات نهين هوني دينگي اور خصوصن هم ني بي او ڊي ڪو جو بورڊ آف ڊائريڪٽريٽ هي ايسڪو ڪا اس ڪو اس بات ڪي ليي تنبيه ڪر the هي ڪي اگر اس ني يي اقدام ڪرني ڪي ليي آگي بڙهي تو هم اس ڪميٽي هال جس ڪي سامني هم يي احتجاج ڪر رهي هين. يي همارا احتجاج اس ليي هي ڪي ڀائي يي پرائيويٽ سي او لا رهي هين اور پرائيويٽ سي او جو عمران خان ڪر رها هي پهلي لوگ جو هي وو بھوکي اور پياسي ھين ڪسي ڪي ڪوئي تنخواھ نھين بڙھائي ڪڇ ڀي نھين ڪي يي پرائيويٽ سي او ھم نھين لائين گي ڀلي ڪڇ ڀي ھو جائي ھماري جان ڀي چلي جائي ليڪن پرائيويٽ سي او ھم نھين لانے دين گي. آپ يي ديک رهي هين سارا آج جو هم اپني آفيسز وغيره بند ڪرا ڪي آئي هين يي سارا پرائيويٽ سي او پي پرائيويٽ سي او ڪو مسلط ڪر رهي هين هم پر نه هماري سيلريز بڙهائي جا رهي هين نه ڊيلي ويجز ڪو ريگولر ڪيا جا رها هي جو 8 سال سي اسٽرگل ڪر رهي هين هم لوگ ڀي اور همين جس حد تڪ ڀي جانا پڙي گا آج ڀي هم ني آفيسز بند ڪيي اور آئنده ڀي بند ڪرين گي اور اس ڪي ليي جو ڀي اقدام ڪرنا پڙي گا هم اپني صوبائي قائدين ڪي ساٿ هين جو ان ڪا حڪمت عملي هوگا هم اس پي عمل ڪرين گي. انشاء الله راء مليحه ڪي اس ڪو بيٺني دين گي اس ڪي علاوه ڪوئي ڀي آ جائي هم جو هماري آفيسر هين جو پروموشن ڪو پر آئين گي وو بيٺين گي پرائيويٽ سي او ڪسي ڪو نهي بيٺني دين گي نه پرائيويٽ سي او بيٺني دين گي نه ڪوئي اور.